قیامت جي هاري هلڪڙي سلڪڙي عالم کي به جنت جو 70 سيٽون ملنديون سبحان الله گھڻيو گھڻيو پر هرداسي نه هجي سڀني موري صاحب نه انا رحم ڪيو ٿا سائن گرو گدن کھپے نا ضیاء الحق وي ڪرسي تي مولا امير المؤمنين تو لڳي مولا بارت تي بارت تي بارت وڏو مجاهد آهي وري ان جو بيڙو ٻڏو ادري بي نظير آئي مولا نياڻي آهي ساڳو ملو ساڳيو پير تو وارو نياڻي آهي مولا بارت تي مولا بارت تي مولا نياڻي آهي ادري بي نظير وئي آيو ميان نواز شريف رب سائين صفا گول مول گو گڻوا بارت تي صفا اصلي صفا ٽڪيٽ تي هلائڻ جهڙو بارت تي بارت تي ميان صاحب بي ويو پرويز مشرف پتو رب سائين مڙس ماڻهو آهي صفا مڙس ماڻهو مڙس ماڻهو آهي اي ڇا آهي با مسلمان الله الله با برهمن رام رام توکي جهاد سکھڻو آهي ته بندن کان سکھن حق جي ٻولي ٻڌڻي ٿي ته ديوبندن وٽ اچنا چئو سبحان الله قیامت جي ڏهاڙي هلڪڙي سلڪڙي حافظ کي جنت جون گھڻيون سيٽون ملنديون ۽ هلڪڙي سلڪڙي عالم کي گھڻيون زرداري صاحب کي گھڻيون ملنديون سائیں قبلے قائم علی شاہ کے جنت جو گھنی سیٹوں ملن ہکڑی نہ سائیں تاں جے ایم این ایس کے گھنی ملنیو رکھائیں ٹکن تے قران بدا یال سبا سدھیا پر یار زدیا سمجھو تو سب کچھ دا کو سدرو چھو نہ دا وری ٹھکو اوتے شا تھی نہ دا تاں جے کرے دا کیوں سب کچھ ایمانداری اساں تاں کے چوز تے تیرے تے ٹھپاڑو ہن ٹرپا چھو داریو سہو نہ تیر ہنڈری کانے دے ملک میں مولی تے تاں کے وننی کو نہ دا نا मां हिकिड़ो यार आयो लाड़कण जो बचपन खां मूंसां गॾु पढ़ियो पीपल्स पार्टी जो पुराणो कारकुन आहे हमेशह मोचड़ा खाईंदो आहे एम आर डी में मां सां गॾु मोचड़ा खाधई मां वटि आयो कंहिं कम सां कचहरी लॻी पई मदरसे में डॉक्टर साहब मां तोॾे आयो मुंहिंजो कमु कर मुंहिंजो हुकूमत तूं जीअं मारे चयो आहियां चई हला खे वञ मुंहिंजो दिमाग़ु ख़राबु थिए थी हुकूमत तुंहिंजी आहे चई मां खेॾो न कर न भरो मुंहिंजो दिमाग़ु तुंहिंजो ख़राबु आहे चई डॉक्टर साहब यार मूंखे खिजायूं छो त मूंखे मज़ो थो अचे गॾु पढ़ियो बचपन खां वठी हर भरो हुनखे तंग पियो कयां चई लाला की मज़ा आयो आहे कमु कर मां चवांसि ॻाल्हि ॿुध यार वेठा पाण में तूं त पीपल्स पार्टी जो ठाहू को चमचो आ मारे कीअं आयो आहे हीअ ॿई आहे त मुंहं ते हणी चई सचु चवां मुंहिंजो चओ चई अला आयो को समुझ चमचनि जो कमु नथो थिए रुगो कपगीरनि जो कमु थो थिए हाणे ठपा त तव्हां आया न असां त कोन आया ॻाल्हि सही सिधी आहे मञो न मञो मर्ज़ी आहे तव्हांजी رب سائیں تو فرمائے یوم ندعو کل اناس بامامہم یوم ندعو کل اناس بامامہم یوم ندعو کل اناس بامامہم فرمائے قیامت جے دہاڑے سبنی مانن کے انن جے اگوانن جے نالن سان سڈ تھیندو اچو تاں پیپلز پارٹی جاؤ اچو زرداری صاحب جے قیادت میں تاں جو حساب کتاب تھیندو اچو تاں میاں صاحب جا آیو اچو اچو میاں صاحب جے قیادت میں تاں جو حساب کتاب تھیندو عوامی تاریخ جاؤ حضرت پرانا پلی جے صاحب جے قیادت میں اچو اچو ڈاکٹر صاحب جے قیادت میں فلانے جے سبنی اگوان جے اعلان سان ۽ جڏھن انن فقیرن جو وارو ایندو چئیے سبحان اللہ سبحان اللہ اعلان تھیندو کاڈے ویا بیر وارے مرشد جا مرید کاڈے ویا بزرگ حالے جی شریف وارے جا مرید تڑپی وجنا تڑپی وجنا کاڈے یا سائیں امروٹ وارے جا مرید کاڈے یا سائیں تاج محمود جا مرید کاڈے یا سائیں محمد شاہ شیح جا مرید کاڈے یا سائیں حماد اللہ جا مرید کاڈے یا سائیں عبد الصمد جا مرید پان سینے تے ہتھ رکھی پان فیصلو کر تے کہیں کھٹیو ایں کہیں ہارایو تو کہ عالمن سان سڈ تھیندو تو کہ بزرگن سان سڈ تھیندو تو کہ اللہ وارن جے نالن سان سڈ تھیندو یوم ندعو کل
اناس بامامهم باغ جنت میں محمد مسکراتے جائیں گے پھول رحمت کے گریں گے ہم اٹھاتے جائیں گے سب سے پہلے مشیت کے انوار سے ختم تو کیا ہنے ختم تو کیا مدینے جا مدینے جا سائیں جا عاشق ہنے بلند آواز سے سبحان اللہ جوش جذبے محبت سے سبحان اللہ پورے عقیدت ہیں احترام سے گل ہیں سب سے پہلے مشیت کے انوار سے نقش روئے محمد بنایا گیا سب سے پہلے مشیت کے انوار سے نقش روئے محمد بنایا گیا پھر اسی نقش سے لے کے تابانیاں بزم کونو مکان کو سجایا گیا حشر کا ڈر مجھے کس لیے ہو قاسم میرا آقا ہے وہ میرا مولا ہے وہ میرا آقا ہے وہ میرا مولا ہے وہ جن کے قدموں میں جنت بچھائی گئی جن کے قدموں میں جنت بچھائی گئی جن کے ہاتھوں سے کوثر لٹایا گیا اے جنت تجھ میں حور و قصور رہتے ہیں اے جنت تجھ میں حور و قصور رہتے ہیں میں نے مانا ضرور رہتے ہیں میری دل کا طواف کر جنت میری دل کا طواف کر جنت میری دل میں حضور رہتے ہیں چمکتا رہے تیرے روزے کا منظر سلامت رہے تیرے روزے کی جالی مجھے بھی عطا ہو وہ جذبِ ابو ذر مجھے بھی عطا ہو وہ شوقِ بلالی محمد کی غلامی ہے سند آزاد ہونے کی محمد کی غلامی ہے سند آزاد ہونے کی خدا کے دامن رحمت میں یوں آباد ہونے کی اجوائے دو کر جیس تائیں جے روان مٹھڑے محمد امیر اساں غداری نہ کنے حضور جے حکمن تے ہلن جی کوشش کنے وعدو کر تو آل محمد جی عزت کنے تو اصحاب محمد جی عزت کنے وعدو کر تو اہل بیت محمد جی عزت کنے وعدو کر پاک محمد کریم جے بچڑن جی عزت کنے وعدو کر مجھے مٹھڑے محمد امیر جے یارن جی عزت کنے وعدو کر ابو بکر عمر عثمان علی جی عزت کنے وعدو کر سونے حسن حسین جی عزت کنے اج وعدو کر وعدو کر تو تو پاک محمد کریم جے وارثن حق جے عالمن جی عزت کنے اے تو حق جے عالمن جو ساتھ دینے ما جو کچھ اللہ سی منظور و مقبول فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اللہم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم أنت السلام ومنك السلام تبارك يا ذا الجلال والإكرام ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم ارزقنا إيمانا كاملا ورزقا واسعا وحلالا طيبا وتوبة نصوحا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعملا متقبلا اللهم ارزقنا توبة قبل الموت وراحة عند الموت ومغفرة بعد الموت والفوز بالجنة والنجاة من النار اللهم انصر الإسلام والمسلمين اللهم أيد الإسلام والمسلمين اللهم انصر أساكر المسلمين الموحدين المجاهدين في كل مكان دعا میں اللہ سائیں بانن کے مزدوری دین دعا ایڈی محنت کئی تھو بنا مزدوری جے بھگا تھا منو سب وی رو سب وی رو ادب احترام سا سب وی رو اب
مخ العبادہ مدینہ جمیرہ فرمایو دعا عبادت دو محض تام بھی رہو تام بھی رہو شابس سب وہی دعا گھرو ایک دفعہ بھی درود شریف پڑھو اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انصر الإسلام والمسلمين اللهم أيد الإسلام والمسلمين اللهم انصر عساكر المسلمين الموحدين المجاهدين في كل مكان اللهم اهلك الكفرة واليهود والهنود والنصارى والحواريين اللهم شتت شملهم وفرق جمعهم ودمر ديارهم وزلزل أقدامهم ومزقهم كل ممزق يا إله العالمين يا رب العالمين اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة رب اسیں اساں سبنی جے غلطی نے گناہن کے معاف فرما اساں سبنی جے صغیرن کبیرن گناہن کے معاف فرما اساں جے ظاہری اے مخفی گناہن کے معاف رب اسیں اساں سبنی جے غلطی نے گناہن کے معاف فرما اساں سبنی جے صغیرن کبیرن فرما یا اللہ اساں کے روزانو پنجن وقتن جی نماز نماز با جماعت نصیب فرما رمضان شریف نصیب فرما کعبے جو پانچ حبیب کریم صلی اللہ علیہ وسلم جے پاک حفاظت فرما یا اللہ اساں جے ملک جی حفاظت فرما اساں جے ملک کے اندر رمضان شریف نصیب فرما کعبے جو رانن کے غلط فیصلن کا بچا اساں جے حکمرانن کے درست فیصلن جی تے ملک کے اندر رمضان شریف نصیب فرما کعبے جو گناہ دنیا جا کارکنن کے درست فیصلن جی تے ملک کے اندر رمضان شریف جو فرما کعبے کے مارے اے مارائے رہن انہن ظالمن اے کرم نازل فرما یا اللہ مسلمانن تے پنجو قہر نازل فرما مظلوم مسلمانن جی مدد فرما سبنی مسجدن مدد مظلوم مسلمانن جی مدد فرما مظلوم مسلمانن تے پنجو قہر نازل فرما سبنی عالمن طالبن جی حفاظت فرما موحدن مجاہدن جی حفاظت فرما یا اللہ جے کے ظالم درندہ یا اللہ عالمن جے آڑ میں دین کے بدنام کرے رہیا ہن یا اللہ انہن بدبختن ماں اساں جی جان چھڑا یا اللہ سبنی بیمارن کے شفاء کاملہ عاجلہ عطا فرما ہن دعا میں جے کہ تو جبانا ہن ہڑنی کے امان پناہ نصیب فرما یا اللہ سبنی بیمارن کے شفاء کاملہ عاجلہ عطا فرما جن کے اولاد نہ ہیں انہن کے صالح اولاد عطا فرما ہن سبنی کے بچن جو خوشو نصیب فرما ہن سبنی جے حلال روزی میں برکت فرما اللہ کلمے جی زندگی ہیں کلمے تے موت عطا فرما ایمان جی زندگی ہیں ایمان تے موت عطا فرما قیامت جے دہاڑے پنجے حبیب کریم صلی اللہ علیہ وسلم جی شفاعت نصیب فرما یا اللہ جن تو جنبانن جلسے جو انتظام کیو انہن جی خدمت کے قبول فرما جن خرچو کیو انہن جی محنت کے قبول فرما یا اللہ جے کے شریک تھیا ہنن سبنی جا نالا جنتن جے فہرست میں لکھرا یا اللہ کے قبول فرما جن خرچو کیو انہن جی محنت کے قبول فرما یا اللہ جے کے ہنن سبنی کے بنی جہانن جو عزتو نصیب فرما یا اللہ ہنن کے راحتو ایں سعادتو نصیب فرما یا اللہ اساں سنی جو خاتم بالخیر فرما یا اللہ جمعیت علماء اسلام کے پاکیزہ مقصدن میں کامیابی عطا فرما قائد ملت اسلامیہ بطل حریت قائد جمعیت حضرت مولانا فضل الرحمن صاحب جے زندگی میں برکت فرما یا اللہ اساں کے قائد محترم جے قیادت میں ہن دھرتی تے اسلامی انقلاب برپا کرن جی توفیق نصیب فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى اله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين لا اله الا الله محمد رسول الله.